غني حان الله حوي الله حيارة الله عادل قحوي نسي كل جن عيدني نبدي حان الله حوي الله حيارة الله عادل قحوي نسي كل جن عيدني. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إذ الهام بالدعوة ديال ملك استاذ جوكتان بواحد الليل هاي عيد مبارك كل عام وانتم بخير. برنامج كان ينكو ايقنا قيبها كل دوان ايكا كوبان تاي بلشاد الرير سومالي لان ايا سند والبا مناسبة دها عيدة وحب بوقشة اتقان قصر اقا مدحتو ايدا سومالي لان يوغو كل ملاي اشاه مدحوينها سومالي لان احمد محمد محمود سيرايو اي اوو هليو مدحوين اكو حقنك سومالي لان مدنى عبد الرحمن عبد الله اسماعيل سيلعي dadweynaha kala duwan ee soo booqday qasriga madaxtooyada ayaa salaamo la yeeshay madaxda qaranka ee ku sugan madashan iyo madaxweynaha iyo madaxweyne ku xigeenka xuquuq waran siiya bulshada u timaada ee ay salaanta ciidda ka qaadanayaan. xubno ka mid ah golaha wasiirada iyo madaxda xukuumadda Soomaaliland ayaa qasriga madaxtooyada iyaguna hambalyo ugu diray bulshada Islaamka iyo bulshada reer Soomaaliland oo ay la wadaagayaan munaasabadda weyn ee Eid al-Adha oo ay kala qayb qaadanayaan shucuurta Islaamka meel kasta oo daafaha dunida ay ka joogaan. haddii barnaamijkan aynu ku eegaynaa kulanka madaxweynaha iyo ku xigeenka ku dhexmaray bulshadii soo booqatay qasriga madaxtooyada Soomaaliland iyo madaxda kale ee ku sugan qasrigan salaanta ay dirayaan.
soomaalida Itoobiya ka socotay inaan maanta la ciideyno shacabka reer Soomaaliland ee walaalahaya laga bilaabo madaxweynaha golaha wasiirada guud ahaan muwaqirka dawladda iyo shacabka guud ee reer Soomaaliland waxaan jecelahay inaan maanta halkan ka dhinaahno ciid wanaagsan hambal iyo bagaad nabad ku soo gaadheen maanta oo kale runtii guud ahaan muslimiinta adduunka dhan waa maalin farxad ah ay u tahay inaan halka uga tahniideynaa jecelahay shacabka iyagii deegaanka Soomaalida Itoobiya joogay inaan halkan uga tahniideynaa jecelahay iyo guud ahaan muslimiinta Itoobiya iyo shacabka reer Itoobiya oo dhan runtii waxaan jecelahay inaan u mahadcelinno shacabka reer Soomaaliland martigelinta wanaagsan soo dhaweynta wanaagsan qalbiga furan ee ku joognay muddada aan joognay ilaa iyo haddana aan ku joogi doono hadduu Ilaahay idhaahdo waxaan jecelahay inaan idhaahno xidhiidhka labada wadani wuu xoogaysan doonaa hadduu Ilaahay idhaahdo waxaan qayb ka noqonaynaa sii xoojinta sii wadida xidhiirka ganacsi xidhiirka shacab ee dhaqan xidhiirka nabadgelyo xidhiir kasta oo shacabkan dhexmari kara iyo shacabka deegaanka Soomaalida Itoobiya iyo Itoobiya oo dhan ku noolba inaan xoojinno inaan ka shaqeynayaa go'aanka iyagu yahay
عيد وناكسن بالنا دمان تناد بوم هسنتي. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد. كل كورة عيد مبارك عيد مبارك. أنت وهاي ويريا سلامي هي. dad ka islaamka meel kasta joogeen ee maanta ciidaya sidee u dhayeen baa salaamayna salaan khair labaanu meel walba uga direyna halkii joogaanba een haldii la soo dhaafo Soomaaliland ayaan salaamayna ciidamadeeda aan salaamayna iyo nabadgelyada rag ka shaqeeya waxaan salaamayna saddexda een qolo qarshi iyo madaxtooyada baa salaamayna waxaan salaamayna أوبت كييجا يكو يصير دلهم أن السلام من يحاس كييجا كوا أن سلطان كوني بان السلام إن كل سؤال لين نبانو سلطانو نهاي ولا لا يدا أن السلام إن إهل كان السلام إن لما أنت ما ردوا السلام إن فالسلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته مركو جور رئيس عيد مبارك عيد مبارك عيد مبارك كل عام وأنتم بالخير شعبك الصومالي الآن ملك استوى وشوجو دنيا دافع ذا وحن لنا عيد مبارك أمضى إسلام كاي مسلمين تها ما أنت فرح سنة عيد عيد السنة لما أنت ملك استوى دنيا كنا شاي وحن لنا هاي عيد مبارك سلام تمرك وجوه رئيسه وحمضان وانودر أيام ذحينات الصومالي الآن جمهورية الصومالي الآن مرودة كواذة جمهورية الصومالي الآن مذحين كحجين كا مرودي سا حن حلب بعندا جراه وسيرة ذا حلب بعندا لبذا جلها لبذا قلة جراه وكيلة ذا جراه قرط ذا سراكيش كلا دولة ذا قوم إذا ما يقوس فيل يا ربا وحسي كارا والسلام يا يجنا الشقاره وسارت ورفافينتا يو وعي جلنتا وحكلون سلام يا إن أبد كيجا يهويو إنكود هويود هويدي واردين تين لما أنت شعبك الصومالي لأن وحنا ليه هاي سود وهذا عيد مبارك صحافة ماذا حبناني صحافة الدولة اللي بدها بوا السلام يا الله الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله السلام عليكم ورحمة الله وبركاته عيد مبارك عيد مبارك إلهي وحنا كبرينا إنه لما نجا قبله عمل خير قال يعني يا عبادي إنه تقبل الله منا ومن كل أعمال وعليكم السلام يا لما ضدك مسلمين تا يعني ودعوا عيننا إنه سلامنا ولا الذين عنو كلا سلامنا في الصومال لأن دولتي وشعب ومدحوا وياهاي مدحوينا أحمد محمد سينايو وحنو سلامنا لما ضدك كلا يا مسلمين طولا يا سلامنا إلهي وحنو كبرينا إلهي سبحانه وتعالى أمنك إيمانك بين نصبه صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه. وحتى وضي الهات تنقرب كي تاغن مدحون كحيان كي هوري سومالي لان مدن احمد يوسف ياسين عيد مبارك. عيد مبارك عيد الاضحى الحمد لله ما شاء الله الحمد لله ما انت واقع وحكى سلام يا وطبعا هو عيد وينيد اسلام كل عيد بولي وعيد الفطر عيد الاضحى تنوى تي وينيد ما دام تي وينيد وعن سلام يا عالم اسلام مئة شوغان با وعن الله يا سلام عليكم ورحمه الله وبركاته. مر الله سلام يا سومالي لان. مر الله باتكم على سلامة يا دمان عيد ميلاد شوفي شذا هو رفضيا والله يا هاي وما تعطيك سؤال قليل كف كل دفاع عوضنا قبل الله يا هاي إلى هاي أشرنا تسيو سمع الله الله يا هاي عيد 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 كف إلى هاي بشي برواقه يعترف بهاي نسيو واحد ندر يا سلامة إسلام كا سلام عليكم ورحمة الله وبركاته إلهي واحد كبر يا عيد عيد إنه ينكو كارسيو برواقه هي النبض إنه عينه ينكارسيو السلام عليكم ورحمة الله وبركاته. مساردي شعبك علماء الدينك بل يرضى. السلام عليكم باولنا عيد مبارك باولنا عيد مبارك عيد العافية الله إنه غيره مد بركة الله إنه غيره مد الإسقاف كرت الله إنه غيره نبت جلي الله إنه قدامي. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وأنت وعيد الأضحى وأيام الخير كي وعيد عرفه إلى هيد بيجان هدافه ومضى المسلمين تقول أنا دبي الله هداف واحد إن ترى الله ونحرسته وحنول أبو كان إلى عفوا الهسي دم طعام كان على هاي نو ونأتي دل كنا بالرقيل بقول الله كرجو أنت سوى عيدة ثم دل كنا ومضى مالي هذا وحلاه هاي
عيد الهينا جالسية النجا أوبر وافا يهور مر ينبضبع. والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. مناسبة وين عيد الأضحى وحن شعبي خير السومالي لأن ملك استويتشوغان ودو يدبدب جارسينية همبليضة عيد وين عيد الأضحى فرحتك عيدة مرواغك عيدة نبتقليك عيدة وحنك كبرينا إنو السنة كدبنا نبتقليو إيه هرومر إيه اعتراف إنو جارسيو كل عام وأنتم بخير. السلام عليكم ورحمة الله وبركاته. الرحمن الرحيم. دمان تذكر هير سومالي لان ميول بتشوغا وحن لايها عيد مبارك عيد وناكسان كل عام وانتم بالخير. ايو دمان تذكر اسلام كابا ملك استوي تشوغان عيدا عيدا ذكرا وحن الله انو قبر يعني بش بش ايه برواقو اينو كوكا انو ايه عافمات ايه اعتراف رنتي وحن لايها الهي مهدي بن تشوغنا halkan waxaan aad iyo aad uga salaamayaa dhamaan dadka naga daawanaya hawada ama naga maqlaya. Waxaan leeyahay ilaahay nimcadeena hayno, allah ino barakeeyo, ilaahayna hayno siyaadiyo, nabad iyo wanaag ay ku naaloonaan ilaahay hayno siyaadiyo. Aad iyo aad nabo maasantiin kullu aam wa antum bil khair wa salaamu alaykum wa rahmatullahi wa barakaatuh. Duqa caasimada Hargeysa ayaa halkan ugu la sugan munaasabada ciidul adha kana qayb qaadanayay salaadii madaxweynaha Soomaaliland uu kala qayb galay masjamaa weyn ee magaalada Hargeysa. Gudoomiye, markii hore ciid mubaarak. Ciid mubaarak, kullu aam wa antum bi khair. Salaamu alaykum dhamaan shacabka weynaha caasimada, shacabka weynaha Soomaaliland iyo guud ahaanba ummada muslimiinta ah. Waxaan leeyahay kullu aam wa antum bi khair. Taqabbalallahu minna wa minkum min saalixil a'maal. Ummada xajka na waxaan gooni u leeyahay Ilaahay amalka gooni hadii ka aqbala xajka. Ciid mubaarak. Dhamaantiin ba labada wadani uu xoogaysan doonaa hadduu inta ee dhaqan badgeliyo oo shacabkan dhexmari kariya shacabka deegaanka Soomaalida Itoobiya. Bismillaahir Rahmaanir Rahiim. Kolka hore sidee u dhanyihiin ba salaamaynaa ciidamadeena. madaxtooyada bawas warahmatullahi wabarakatuh. bismillah assalaamu calaykum waraxmatullaahi wabarakatuh. joogo dunida waxaanu leenahay اسلام كان دي سنه دمان وحن الله
كواد جبريت سومان لاند مد... تحوين كحجين كا مروي اللي ما نظر لبضة قلة لبضة قلة دولدة سلام يا يجنا الشقارة وسارة ورفا فينتا سلام يا هو يدي واردين تين سود وهذا الحمد لله رب العالمين والصلاة والسلام عيد مبارك أقبله عمل خير قال وتقبل الله منا ومن صالح الأعمال وعلى كل كنايو يا مسلم هنا إله سبحانه وتعالى أمنك إيمانك بين نصره سيدنا محمد عليه الصلاة والسلام حتى وضي الله تنقرب كي قتاقن مدح نكحيان كي هوري طال الحمد لله ما انت وحكى سلام يا رنكينا وطبعت هو عيدي وين طبعا كل عيد بولي يا عالم اسلام ما اجوغان با والله يا سلام مر الله باتك مع السلامة يا دمان عيد ميلاد شوفي شذا غرفة شوفي دفاع عوضنا قبل حلاية هاي عيد عيد كيف سيلا هاي بشي برواقه اعتراف بحينا واحد مدر يا سلامة اسلام كا سلامة هي النبض انه عيني عليكم ورحمة الله وبركاته. اللي يرضى. السلام عليكم. عيد العافية. من اللي يسكوها في كرتان الله انه غير اللي بتقليها. ورحمة الله وبركاته. وأيام الخير كي وعيد عرف أنا دبي والله ضاف واحد إنسان على ونا خرست وحنور أبو كان إلى عفوان هسي تنت دل كنا برو الله كرده أنت سواء الله يا
عيد. والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، صلى الله على سيدنا محمد وعلى تحبي أجمعين. مناسبة وين عيد الأضحى وفتي لأن ملك ستوتشو جارسينية مرواغك عيدة لبن السنة كدبنا جارسيو كل عام وأنتم بخير. الرحمن الرحيم، عيد وناكسن كل عام وأنتم بالخير. عيد عيد ذك يا عافمات يا اعتراف هل كنا وحناد هاي إلى هاي نمعذر هاي الله ينبر نبدا يونا كان كنا لولا الى هينو سياديو هادي يا نو ما سنتي. السلام عليكم ورحمه الله. شعب كريم كلها وزير رضا ولدا يا شعب كريم احسن حنبل يو باغا نبدا كسو غادر مانت عيد الأضحى رنتي جودهان إننا هلك وقتها نزين ناتج على الله شعب ناتج على الله جودهان مسلمين تي إننا أمة هاد علينا شعب كرئيس سومالي لان سومالي لان وكنا غيب قلي ران إم كتشوغني مدة دان شوغني إلهي حريد كا مقالة هرقيسة وحنا نقيب كان نقونا إننا سيحو كجناسي حرير كشعب إردقان سلام حرير كستو شعب كن إن الحوثي إن كشعب إن هذا بوم هسنتي. بسم الله الرحمن الرحيم. بسم الله شعب سلامه سيدي ودين هامبا ومدى مسلو ترينا هلكي شوغامبا كل عام وانتم بخير. تقبل الله منا ومدى حجك نوح نقولوا لي هاي عيد مبارك. عيد مبارك عيد مدى السلام كوان سلطان كونيبان سلام إن كل سؤال لين يدعم سلام إن أهل كار سلام إن الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله، السلام عليكم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بالخير. دوني ذا دافع ذا ها ما أنت افرح سنة عيدة دوني ذا كنا شاي وحن لنا هاي عيد مبارك. قدر أيام ذا حينات سومالي لاند
مدحت سومان لان مدحوين كوحيغينكا قولها وسيرة حلبانة لبض ارتدى سراكيش كري دولدة وحن سيقارة وسلامي ايقنا الشقال وحن كلوان سلامي هو يدود هو يدي واردي وحن لي هاي فد الدولة اللبضة بوان سلامي يا إلهي وحن كبرين إنه دمان نجاقب إن يا عبادي إنه تقبل الله منا ومن كسر أعمال المسلمين تا إنه ودعاء إنا إنه سلام إنه كلا سلام إنا في سومال لأن سينايو وحن سلامينا دمان سلامينا إلهي وحن كبرينا إلهي سبحانه وتعالى waxaa daawaday halhaatan garabkiiga taagan ciid mubaarak ciid mubaarak ciid oo tabaa ciidi weynayd islaamku laba ciidood buu leeyahay madama sidii ciidi weynayd waxaan salaamayaa caalam islaam ee waxaan salaamayaa Soomaaliland mar labaad kan waxaan salaamayaa dhan هذيك سوق الكلين عيد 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 كيف سيلا هاي باش يبرو يا عيد عيد زين وين كو كارسيو برواقو ولماو دينك بل يرضى مبارك مولانا على الله انه غيره من الاسقاف والسلام عليكم ورحمه الله وبركاته توعيد الاضحى وايام الخير كي إلى هيد بيجان هاد أفو وحنا نور أبو كان إلى عفوا هسي هو نشيو دل كنا بروقين بجري الله كده عيد عيد ذل هاي نجارسي إننا جاوب بروق يه مناسبة وين؟ ملك ستوي تشوغان وين؟ عيد الأضحى فرحة نبت بديك عيدة إيه رمر إيه اعتراف السلام عليكم ورحمة الله man dadka reer Soomaaliland meel walba jooga waxaan leeyahay bil khair iyo waxa bariyay inuu bash bashiyo barwaaqo aynu ku gaadhno runtii waxaan leeyahay ilaahay mahadib dhammaan dadka naga daawanaya hawada ama naga maqlaya nimcadayna hayna Allah inoo barakeeyo tiyadiyo aad iyo aadna wa mahadsantihiin kulli caam duqa caasimada Hargeysa ayaa halkan ugu la sugan kana qayb qaadanayay salaadii madaxweynaha Soomaaliya Mr. Jaamac Weyne ee magaalada Hargeysa ee gudoomiye markii hore
دمان شعبي وينها عاصمة ده ومدى مسلمين تا عمال ومدى حج هاي إلى هاي عمل كاغوني هدي كاقبل لبدا وداني وحوجي سندونا هدونا إنا او شعب كان احمر كريه شعب كان بسم الله الرحمن الرحيم سلام بسم الله كل جوجو دنيا وداني السنة لما انت وحن مروض جبريت السومان تحوينك وحيقينك اللي بقى نظر لبضل بتقلي الله